بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا جامع عمران تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل بابر تیمور ولاگز۔ اچھا، ولاگ ہے؟ بابر تیمور ولاگ۔ وݙی ڳالھ ہے سئیں۔ تے اڄ اساں سٹارٹنگ ویڈیو دی کرائی جامع عمران کنے، متاں میری ویڈیو وائرل تھی ونڄے۔ جاتے وائرل تھی تے دوست سپورٹ کریسن۔ سب توں پہلے بابر تیمور ولاگ کوں سبسکرائب کر ݙیو۔ آکھسو تاں۔ ماشاءاللہ ترے چار ویوز آوسن سئیں میرے۔ حنیف بھائی۔ جی سئیں، ساݙے دوست آئے ودے ہن، اڄ بابر صاحب نال ملاقات تھئی نے شہر تے، ولا اے ساݙے دیرے تے آئن، محبتاں ہن انشاءاللہ۔ سارے دوستیں جاں کہ بابر صاحب کوں وی سپورٹ کریسو، بابر صاحب دے چینل تے ویڈیو آندی پئی ہے، تاں انہیں بھائی ہونی کوں وی، بزدار ولاگ آفیشل انہیں دے چینل دا ناں ہے۔ سارے دوست ویسو بابر صاحب دے دوست، تے انشاءاللہ ایویں اساں ہک ٻئے نال محبتاں ونڈیندے رہسوں بابر صاحب۔ انشاءاللہ سئیں، انشاءاللہ۔ جی سئیں، بالکل ضرور۔ تے اڄ سپیشلی اساں آئے ہیں جام عمران صاحب کوں ملݨ۔ نہ، نہ، سئیں، کافی ݙینہاں توں سئیں ہوݨی۔ جی سئیں، کافی ݙینہاں توں بابر صاحب کجھ کھادی کائنا ہئی ولا۔ گم ہاوے کافی ݙینہاں توں، ہیں واسطے میں اے آہدا پیاں۔ نہ، او ذرا بیمار رہ ڳئے۔ دوستاں ویڈیو ݙیہدے رہ ڳئے، میری طبیعت جی، جی، ذرا طبیعت ناساز ہے۔ تے اڄ میں کہ دیرہ ݙیکھ آواں، مکمل تھی ڳئے تے بسترے شسترے لڳے پئے تے ݙو چار جیڑھی ٹکوں تھی کر۔ نہ، ٹکوں نہ۔ حالی ٹکݨ کوں۔ چلو سئیں۔ حالی دکان تے ماشاءاللہ سئیں مبارکباد ݙے ہوں، دیرہ کافی حد تے مکمل تھی ڳئے۔ تھوڑا مورا سڄݨیں واسطے تیاری او بݨیندے پئے دیرہ، تاکہ دوست ساݙے آون ٹکن۔ صحیح ڳالھ ہے۔ لیکن حالی اے مکمل کائنی تھیا۔ جوں ہی مکمل تھیا اساں ویڈیو اپݨے چینل تے لیسوں۔ صحیح ڳالھ۔ یار جیڑھے دوست آوݨ چاہندن آؤ، کیونکہ ہݨ کافی دوست ناراض تھئے پئن یار، اساں ہݨ ݙیکھو اے دوست آئن ݙٹھی ویندن بھئی یار حالی دیرہ مکمل کائنی تھیا۔ اجاں تل کچا ہے، ایندے وچ اساں کارپیٹ سٹݨے سارا۔ ہاں، یعنی کہ ماحول زبردست بݨاوݨا۔ آ ونڄے اتھیں رہ جو پوے، ساݙی جا ہووے پئی۔ انشاءاللہ ٻہوں جلد ایویں مہینے کھن دے وچ اے کمپلیٹ تھی۔ سارے دوستیں کوں ولا انشاءاللہ اجازت ہوسی۔ جیویں اوسن محبتاں ونڈیسوں انشاءاللہ۔ کمال محبتاں سئیں، کمال محبتاں۔ جام عمران صاحب ہݨ ولا اجازت گھنو۔ نہ سئیں، حالی نہ گھنو، حالی نہ گھنو۔ اچھا۔ جی، حالی کوئی ݙساؤ۔ میں آہدا پیاں تو کھنگ تھئی کھڑی ہے دوستو، زیادہ تکلیف کینسل ہے جام عمران صاحب کوں۔ یعنی کہ ولا مزید اللہ نہ ٻہہ ونڄے، ولا ایں کرے ولا۔ سر، انہیں دی ایہو تلے کمال مہربانی ہے جو انہیں ساکوں ٹائم ݙتے، عزت ݙتی ہے۔ اے جی کوئی ڳالھ کائنی سئیں، دوست کمال مہربانی۔ جی، جی۔ نہ یار، جیڑھا سڄݨ آندا ساݙے تے دل خوش تھیندی ہے بھئی ساݙے ویور، اساں توں ساݙے دوست ساݙے نال ٹرن، اڳوں تے ڄلن۔ باقی اساں تاں ایہو کجھ چاہندوں، لوگ جیویں ودا آکھے۔ جیویں ودا آکھے۔ اساں آہدوں کہ یار ساݙے دوست وی ساݙے نال نال ٹرن۔ تے بابر صاحب تہاکوں کیویں لڳدا پئے تو؟ سر ماشاءاللہ بڑا زبردست ماحول بݨ ڳئے تے جݙاں وچوں آیا ہوئے بابر صاحب، ہݨ جیڑھے کشا کنا آیا۔ ہاں، نہ، نہ، ہݨ بس اے 2-4 فٹ دی جیڑھی ہے نا چار دیواری تھی ویسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں اچھا ڈیرہ۔ باقی ٻئی ہک مزے دی ڳالھ اے ہے جو اتھاں کر ویڈیو سارے ٹاپ دے بݨسن۔ ہک تاں دیہاتی ماحول ہے، ݙوجھا سکون۔ ماشاءاللہ، اے ماحول بݨے۔ پرسکون، اتھاں کر سٹوریاں بݨیسوں، ولاگ گارا مار کے بابر صاحب وچ۔ او نو۔ او نو۔ تے ویڈیو دا اینڈ کر یار، کیا ہے؟ اچھا چلو ٹھیک ہے سئیں، فی الحال گھندے ہیں دوستاں کنے اجازت تے ولا ویڈیو دا چنڳی لڳی ہے یا کائنا؟ اچھا چنڳی لڳے تے ہیکوں لائک کمنٹ کریسو، نال مٹھے مٹھے کمنٹ لازمی کریسو۔ تے ہݨ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔